عزت پامال نہ ہووے، کیڑھا بندہ جیڑھا ہائے نہ کریسی۔ او میں صدقے ونڄاں جیندا ہکو سجاد ہا تے اوہو ہی لاچار ہا۔ علی دی دھی کیویں بازار عبور کیتے، معافی ݙیوے۔ بعض لکھݨ والے لکھدن، علی دی دھی بازار ایویں عبور کیتے جیویں حسین اکبر دی لاش تے آئے ہن۔ رو رو کے آکھے، نانا دین بچ ڳیا ای، نانا آ دھیاں دی حالت ݙیکھ، دربار گزرا۔ جی بابا جی۔ زندان گزرا۔ میں ڈھیر سارا پڑھ ڳیا، 2 منٹ دا ویل سݨو۔ سال ݙیڈھ، پوݨے 2 سال دیاں قیداں نبھائیاں۔ ظالم ݙیکھ کے آہدن، سجاد، رہائی مبارک، وطن ٹر ونڄ۔ او وطناں تے ٻہہ کے وی وطناں کوں رووݨ آلا۔ قیداں رہا ہوون، قیدی خوش ہوون۔ سجاد خوش نہیں ہویا، بیمار دی رت ودھ ڳئی ہے۔ رووݨ والا رو کے ہکو جملہ فرمیندے، کیڑھا بندہ؟ چہلم مناوݨ ہے، کوشش کری ہر بندے دی ہائے نکلے۔ کیڑھا وطن؟ کیندا وطن؟ کتھوں دا وطن؟ میݙی وطن تاں اوہو ہے جتھاں میݙی بھیݨ سکینہ دی قبر ہے۔ رووݨ والا، بس بہن سݨو 2 منٹ دا، بھیا تھوڑی آواز کھولیں، تھوڑا جیہا پور گھن کے سید سجاد مولا سکینہ دی قبر تے آئے۔ سکینہ، او میرے گرم زنجیراں تے پاݨی پاوݨ والی معصومہ، او میرے پیراں توں کنڈے کڈھݨ والی معصومہ۔ سکینہ، نت پچھدی ہاویں، سجاد وطن کݙاں ونڄݨا ہے؟ آ سکینہ، بھرا دے زیور لہہ ڳئے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اے ہݨ رُنّے ہو جیویں بتول چاہندی ہے۔ کوئی غم نہ ݙیکھو، کوئی غم نہ ݙیکھو، حق ادا کر ݙتا نے عزاداری دا۔ آ سکینہ، بھرا دے زیور لہہ ڳئے۔ آ سکینہ، بابا ملاواں، آ سکینہ، اصغر ملاواں۔ بعید نہیں معصومہ دی قبر ہلی ہووے تے آواز آئی ہووے، سجاد، بابا ملی تاں سلام آکھے، اصغر ملی تاں پیار کرے۔ اور کوشش کری تیری ہائے نکلے، رووݨ نہ وی سر جھکا ضرور کرے۔ رووݨ والے عزادارو، قافلہ سرحد کربلا دے بھائی جان پہنچے۔ یا علی دی دھی دا محمل رکا ہے۔ سجاد، جی اماں، اے کیڑھی جا ہے؟ میرا ایمان نہیں بھئی علی دی عالمہ غیر معلمہ بی بی جتھاں بھرا کوں بغیر کفن دے چھوڑ ڳئی ہئی، ڄاݨدی نہ ہووے۔ ڄاݨدی ہئی۔ اللہ ڄاݨے پچھا کیوں، بس صرف 2 منٹ دا ویل۔ سجاد، اے کیڑھی جا ہے؟ رووݨ والا، یا بیمار دی ڈھا نکلی ہے، رو کے آہدے، اماں، اوہا جا اے، 10 محرم دی ڈھلدی دیگر تیرے سر تے قرآن آ۔ بھرا دے قاتل دیاں منتاں کر کر کے آہدی ہاویں، نہ مارو۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اللہ ماتم قبول کرے، اللہ ماتم دی بابا حق ادا کیتے نے عزاداری دا۔ جی بابا، اے جملہ ہتھ نہ ٻنھو، پھر آکھ ݙینا۔ رو رو کے آہدن، اماں، اوہا جا اے، 10 محرم دی ڈھلدی دیگر تیرے سر تے قرآن آ۔ بھرا دے قاتل دیاں منتاں کر کر کے آہدی ہاویں، نہ مارو۔ میݙے بھرا دے ویر مارے ڳئے، ٻچڑے مارے ڳئے، مہمان مارے ڳئے۔ ہݨ جے مقام تے جڑ ڳئے ہو، جملہ تہاݙے ماتم دے نال آ۔ او اس علاقے آلے آ، جݙاں پتہ لڳے کربلا اے، سکدیاں جو ودیاں ہن، زوال جی جیویں پتہ لڳے کربلا اے، رب اکبر دی قسم اے، اڄاں محمل کھڑے ہن، بیبیاں لہہ پئیاں۔ واہ واہ، واہ واہ، اجرکم علی اللہ بھائی، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ میرا دل ہے ہر بندہ مکان دے وے، زندگی موت دا پتہ کوئی نہیں۔ اڄاں محمل کھڑے ہن، یا بیبیاں لہہ پئیاں ہن، تریسے میں رووݨ آلا ہر ماں پتر دی قبر تے آئی ہے۔ او میں صدقے ونڄاں، جوانو، قاسم دی ماں قاسم دی قبر تے آئی ہے، اصغر دی ماں اصغر دے نیڑے آئی ہے، اکبر دی ماں اکبر دی قبر تے آئی ہے۔ قبر کوں ڳل لا کے آہدی، میݙا ݙاڑھی لہندا۔ او میݙا نانے دی شکل والا اکبر جاڳ، ماں قید نبھائی ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کربلا بݨائی نے یار، کربلا بݨائی نے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سارے پرسہ ݙیو، یہ جملہ کا میں پھر آکھ ݙینا۔ رو رو کے آہدے، میݙا ݙاڑھی لالا، او میݙا نانے دی شکل والا اکبر ݙیکھ، ماں قید نبھائی ہے۔ جیڑھے مسیت دے انتظار چ بیٹھے ہو، میݙو ݙکھائے ݙیوین کرنا نے۔ بابا جی، ہر ماں پتر دی قبر تے آئی ہے۔ اللہ دے ناں تے ݙسو، عون محمد دی اماں عون محمد دی قبر تے آئی ہے؟ ݙاہ اولاد والا روندی روندی کربلا دے غریب دی قبر تے آئی ہے۔ کھڑ نہیں سڳی، جھݨ ڳئی ہے۔ قبر کوں ڳل چا لایا ہے۔ انج نہیں آکھا پترا موئی دا سلام ہو ڳیا، انج نہیں آکھا بھراوا موئی دا سلام ہو ڳیا۔ رو کے آہدی حسین، حسین، قیدݨ بھیݨ دا سلام۔ آوازاں دے تساں کربلا سم ڳئے ہو۔ او میں درباراں ڳئی ہاں، او بازاراں ڳئی ہاں، دن پتھر مارو۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ سوہݨی مکان ݙتی نے، حقیقت والیاں مجلساں ضرور نہیں تو اٹھ کے پیٹھے، ہر رکھ عبادت پئی کریندی ہے۔ بالکل آخری دو جملے، آخری دو جملے۔ رووݨ والا عالیہ ویݨ ٻیٹھی کریندی ہے، بھرا دی قبر تے وت رو کے آہدی ہے، سجاد، بی بی اللہ دے ناں تے، سجاد جی اماں، الی الی، میرے نیڑے آ۔ او اولاد والا سجاد، پھپھیاں کوں بھتریجے بڑے پیارے ہوندے نا۔ سجاد الی الی، میرے نیڑے آ۔ بزرگو، سجاد نیڑے آیا ہے۔ سجاد دا ہتھ پکڑ کے حسین دی قبر تے چا رکھا ہے۔ رو کے آہدی ہے، حسین، اپݨی امانت سنبھال۔ آوازاں دے زینب اوکھی ہوئی ہے، او یا سوکھی ہوئی ہے، تیݙا سجاد بچا کے گھن آئی ہاں۔ مبارک ہووی، نسل بچ ڳئی ہے، او میری نسل 10 محرم۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بابا جی وقت نہیں رہ ڳیا۔ اڳلا آخری جملہ، اڳلا معافی منگ کے، اڳلا جملہ تہاݙے ماتم دے نال، کوشش کری ہݨ میری ہائے نکلے۔ رووݨ والا سجاد بابے دی قبر توں، میں منبر چھوڑݨ لڳا، کوئی رہ نہ جائے۔ سجاد بابے دی قبر توں الوداع کیتا ہے۔ او غازی دے مریدو، چاچے غازی دی قبر تے آئے، آ کے قبر کوں ڳل چا لائے، رو کے آہدا، چاچا، او میرا علمدار چاچا، او میرا بہادر چاچا، او میرا بغیر بازواں تے گھوڑے توں لہݨ والا چاچا، رو کے آہدن، چاچا، بغیر بازواں تے لہݨا سوکھا ہے، پھپھیاں تے ماواں نال، او کئی ویلے شام دا بازار، او کئی ویلے یزید دا دربار، چاچا سنڄاݨ، او